مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. رڪشي واري ڪاروبار ۾ ڪا بچت ناهي، ڪو ٻيو ڪاروبار ڏس. ٻيو ڪاروبار جيڪو به ڪيان ٿو ان ۾ ڪو نه ڪو ڪو ٽنگ ٿو اڙائي الائي ڇا مون کي نقصان ٿو پئي انهي جي ڪري ٻيو ڪاروبار مون کي سمجهه ۾ ڪنهن کان پڇان ڪهڙو ڪاروبار ڪيان. موالي ڪاروبار لاء ڪنهن کان صلاح وٺ. بس هاڻي بس دل خراب نه ڪر. هونء به صحيح چوندا آهن ڪنهن جو روئڻ راحت ته ڪنهن جو کلڻ خواري. هي گهر به پنهنجو آ آهي پر امڙ جيڪي انهي ادي الوء اچي وري پير ادي ولوء وارا کنيا آهن. منهنجو دماغ چرخ ٿي ويو آ. جيڪڏهن انهي هٿ ادي ولوء وارا ڳنڍيا ته پوء الائي گهر رهي الائي نه رهي. يار موالي ائين سمجهجان ته لالو گذاري ويو هي ان جو بوتو اٿئي. سنڌو اها مذاق ڪرڻ واري عادت ڏاڍي ڪني اٿئي. تون سڌو سنئون جيئرو جاڳندو آهين ته به چئين ٿو مان بوتو هان. ائين سمجهه فاضوء جي هوٽل جي ڀرسان بيٺل ڪني پتي کائڻ وارو کوتو آ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.